کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کردا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہے۔ اساں عید تہاکوں ہک ٹریکٹر دا تماشا ݙکھیندے سارے نال نال۔ جنہاں میرے سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی سارے چینل کوں سبسکرائب کر کے ول کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع، تہاکوں ٹریکٹر دا تماشا ݙکھیندے ہیں۔ ٹریکٹر تاں ݙو ٹریکٹر ہن، اے تھریشر ہے پچھوں، اس چاڑھی دے اتوں چڑھاوݨے۔ او ٹولے چونڈ تے جتھاں اے لکڑی وغیرہ پائن تھیاں، ݙیہدے ہیں انہاں دا شغلہ تاں کیویں چڑھدے ہن اتھوں۔ سپیڈ مار کے یا کہیں ݙو ٹریکٹر زور مارنے نے، تھریشر پچھوں ہے بھائی۔ تاں عوام ساری انتظار ہے جے بھئی کیویں شغلہ لڳدے یا نہیں لڳدا۔ تاں اساں شغلہ وغیرہ اے ݙیہدے ہیں۔ پر کچین وغیرہ بالکل پاؤ چکے۔ کچین پاتی کھڑن۔ اے سامݨے ݙیہدے پئے تار شار پاتی کھڑی ہے۔ ہݨ ݙیکھو چھکیندے ہن۔ اے تار کچین وغیرہ پو ڳئے ٹریکٹر دے پچھوں۔ اے تار فل ٹائٹ تھی ڳئی ہے۔ ہک والا اے ٹریکٹر ہے پراݨا، او ٹریکٹر نواں۔ تاں اے ٹریکٹر تاراں ماراں فل ٹائٹ تھی ڳئے، بندے شندے اتے چڑھ ڳئے۔ اے میں اتھے اتے چڑھاں یا میں اپݨا کیمرہ ویڈیو بݨاواں؟ تاں اے شروع تھیندے پن، زور مریندے پن چاڑھی واسطے۔ تاں اے فل زور لڳ ڳئے ٹریکٹر دا۔ اے ݙیکھو گݙی کیویں دھواں پٹ کے ویندی پئی۔ او ٹچین کھل ڳئی، او ٹچین کھل ڳئے، ٹریکٹر دا ٹچین کھل ڳئے، او چڑھ ڳئے۔ لیکن او ٹچین کھل ڳئے، اوندا اوں سپاٹا ݙے رکھے۔ اے پچھوں اوویں کھڑے دے۔ پہلے ٹچین نکل ڳئے، ہݨ ولا دوبارہ ٹچین وغیرہ پیندے پئن۔ شغلے او ٹچین کھل ڳیا ہئی۔ ہݨ ٹچین پیندن۔ اے ٹریکٹر ہے، او چاڑھی اڳے تاں تہاکوں ݙکھایا سے، سپاٹا ݙتے سی۔ لیکن حالی وت ٹچین دوبارہ پیندے پئن ہݨ۔ پہلے ٹچین نکل ڳئے۔ ساݙے کوں ہݨ وت کتنا ٹائم لڳدا ہے۔ دوبارہ ٹچین تیار تھیندا پئے تھریشر دے پچھلی سائیڈ، بیک سائیڈ سامݨے۔ وت تہاکوں شغلہ ݙکھیندے ہیں نا اڄ۔ شغلہ فل لڳݨے، جگہ ٻہوں خطرناک ہے جتھوں چڑھیندے پئن، او سامݨے والی جگہ چنڈ۔ فل کچی جگہ، دھنے دے اتے کݨک پئی ہے تے ڳہاوݨی ہے، اساں اڄ کݨک ڳہاوݨ کیتے آئے کھڑے۔ عارفی کم کوں پٹ کے رکھ، کیا مسئلہ ہے؟ تاں اے ٹریکٹر سارے عوام شغلے دی خاطر انتظار فل کھڑی ہے بھئی کیویں شغلہ ݙے ٹریکٹر چل۔ تھریشر تے چڑھدے پئن۔ فائنلی وت زور لڳ ڳئے، فائنلی وت ٹریکٹر پٹ کے نیندے پئن۔ اساں انہاں دے پچھوں پچھوں ویندے پئے۔ ݙیکھو گݙی اڳلی کتنی پٹیندا پئے فل، فل، فل اتے ݙیکھو، دھواں دھار ہی پیا۔ او، او، تھریشر چڑھ ڳئے، او چڑھ ڳئے، او چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ او چڑھ ڳئے، او چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ ادھی پچدھی چڑھ ڳئی، اس جگہ توں چاڑھی سے۔ تاں او دی ٹچین نکل ڳئے ہوندا۔ تاں ہݨ ٹچین ولا دوبارہ پینے۔ فائنلی ادھی چڑھ ڳئی ہے ٹبے دے اتے، ادھی چڑھ ڳئی ہے ٹبے دے اتے۔ تاں ہݨ ولا مزید دھکا لینے آ سائیں کوں، اڳوں ٹریکٹر ہی ہے ڳیا۔ ہاں، اے فائنلی چڑھ ڳئی ہے، اے چڑھ ڳئی ہے۔ اے بالکل چڑھ چکی ہے۔ تاں اس جگہ خطرناک جگہ توں ہئی چیز، جیڑھی جگہ توں چاڑھی سے، تاں اے جگہ ہئی بھائی، بڑی مشکل نال چاڑھی سے، کچی جگہ ہئی فل۔ تاں ہݨ چڑھ ڳئی ہے۔ ٹریکٹر کڈھ کے اڳوں پاتا ہئی، اے ہݨ ڳئے کلیئر تھی، ساݙی تھریشر اے کھڑی ہے۔ تاں ایں ویڈیو اتھے اینڈ کریں، امید کریں اے اڄ والا ولاگ تہاکوں پسند ہے، پسند ہے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں، لائک کریں، دوستاں نال شیئر کریں، چینل۔ تب تک کے لیے اللہ حافظ۔